بي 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 اڙي هلي ٿو ڇا؟ اڙي هلان ڪونه ٿو بيهه ته سهي. ڇا آهي؟ اڙي بابا پنهنجي ان سنڌوء تي ڌاڙو لڳي پيو هتي ڌرڻو هڻڻو هتي ويو. لک لعنت اسان جي ڪاميڊي اڳيان سنگت ويٺو هيو اتي لڳو پيو هي محفل لڳي پئي هي شادي لڳي پئي هي هاڻ توکي سنڌوء جو ڌاڙو اسان کي ڇا وڃي سنڌوء جي ڌاڙي. اڙي لک لعنت لڳي نيا بابا آکي اسان جي سنڌ ڌرتي مان به آهين ته اسان کي بڻيا لڄائي ڇڏيو نيا اسان اهي منڊا ماڻهو ڌرڻي لاء ويٺا آهيون. موالي موالي جيڪي آهن ڏسو هيڏانهن دنيا اهي موالي ڇوڪرا جوان نا جيڪي آهن سڀ معنيٰ ختم ڪري ڇڏيا آهن ۽ اسان جي هن سنڌ تي ڌاڙو پيو لڳي جي ان جو چئون ٿا ته انهن کي ڪيڏو معنيٰ غصو ٿو اچي هنن کي جي شيشي ڏي نه شراب واري جهل ته اتي معنيٰ ائين پڳين تي هٿ رکي بيهي رهندا. پنهنجي به تباهي ڪيون ته پنهنجي مائٽن جي به تباهي ڪري ڇڏيون مريو وڃن اتي ته پنهنجا مائٽن جي به تباهي ٿي وڃي. پوندو صبر ڪر ابا صبر ڪر صبر ڪر نه نه صبر ڪر يار پنهنجي سنڌوء تي ڌاڙو پيو لڳي يار هتي ويو ڌرڻو هڻايو ته سنڌو پنهنجي جيڪي اهو. يار ڳالهه ٻڌ سنڌو سنڌ ۾ اسين ٿر ۾ اسان کي دڪان کولي ڌنڌو ڪرڻو آهي تو جو ته گهاٽو. اڙي بابا سنڌ جيڪي آهين نه سنڌ جو معنيٰ ٿر ڪو سنڌ ڪونهي ڇا ٿر سنڌ ڪونهي ڇا اوهان کي ٿر سنڌ نظر ڪونه ٿي اچي اڙي بابا هي جيڪي ڏسو پنهنجو ٿر جيڪو آهي اهو هي رڳو جيڪي آهن نه مهاڻا پوء بکون ڪونه مرندا. ير ۽ ايترو خيال ڪريو ڌرڻو هڻايو پنهنجو هو پاڻي جيڪو وڃي ٿو هتي پاڻي جڏهن هو سنڌ جو هتي بند ٿي ويو ته پاڻ هتي ڪيڏانهن جڏهن ڏڪار پين ٿا تڏهن پاڻ سنڌ ۾ هلون ٿا پنهنجا مال ڪاهيو اتي ٿا هلون اتي جڏهن پاڻي ئي نه هوندو اتي آبادي ئي نه هوندي ته پوء پاڻ مال ڪيڏانهن ڪاهي هلنداسون هتي ته پاڻ آهيون ڪڪر تي هڪڙو ته قدرتي وسندو هڪڙو نه وسندو بابا ڌرڻا هڻايو روڊ تي مهرباني ڪريو اسين هي منڊا هيڏانهن ٽنگون مان جهريل هي اسين روڊين تي چڙهي آيا آهيون نوان جوان آنجا دڪان اڙي دڪان جي سنڌ هوندي ته دڪان هلائيندا نه هوندي ته ڪٿان هلائيندا بابا هيڪا هتي سويرا مون وٽ مون انهي کي هٿ ڏنا اهو نشا ئي جيڪي چون اسان جون شاديون لڳيون اڙي شاديون تڏهن آنجون هونديون جڏهن پنهنجو اهو سنڌ بچندي تڏهن. ها يار واقعي چئي متعيو مولائي صحيح ٿو. يار متعيو واقعي نورا صحيح ٿو چئي جي سنڌ بچندي ته اسين به بچنداسون اسان جي سنڌ سان ئي سڀ ڪجهه جڙيل آهي اسان جي آبادي کان ويندي هر شيء سنڌ سان وابسته آهي جي سنڌ تي ڇهه ڪئنال ٺهيا ته اسان جي لاء ڪجهه به ڪونه هڪ ڏينهن نه پر هر روز ڌرڻا هڻڻا پوندا پنهنجي حق لاء مري به پنهنجو حق وٺبو. لکندا ته مڪمل طور سنڌو تباهه ٿي ويندو ۽ سنڌو تباهه ٿيڻ سان پنهنجي هزارين چوپايو مال جيڪو آهي سو سنڌ وڃي پناهه وٺندو جيڪو نو مهينا اتي ئي رهندو آهي ٽي مهينا هتي ئي ايندو آهي پر اهو به برسات سان ائين سمجهه ته جي سنڌو ختم ٿي ويو سنڌ ختم ٿي وئي ته ٿر اڳي ئي بنجر بڻيل آهي برسات تي آهي ڪڏهن وسي ڪڏهن نه وسي متعي مولائي صحيح ٿو چئي پنهنجي حقن لاء صرف هڪ متعي مولائي يا جهريل معذور کي نه پر سڀ سنڌ توڙي ٿر توڙي پرڏيهه ۾ رهندڙ جيڪي به سنڌي ڀائر آهن انهن کي پنهنجي حقن لاء سنڌوء لاء نڪرڻو پوندو هڪ ٿيڻو پوندو پارٽي بازيون ڇڏي قبيلائي تڪرار ڇڏي رنجشون ڇڏي سڀئي اچو ڀائر ٿي سنڌ جي سنڌوء جي حق لاء وڙهو جي سنڌو اتي ڇهه ڪئنال ٺهي ويا ته اسان جا نسل ئي تباهه ٿي ويندا واقعي تون صحيح ٿو چئين متيا اسين توسان گڏ آهيون ۽ توسان گڏ رهنداسين احتجاج لاء تيار آهيون آئون اوهان کي تڏهن چوان ٿو ته ڏسو پاڻ هڪڙو هڪڙو ئي خالي جي پاڻ هتي چار ويٺا هونداسون ڌرڻا هڻيو ته معنيٰ ڪير ئي ڪونه ٻڌندو اوهان ڪئنال ڪڍيا ته سمجهي وڃو سنڌ وڃ سنڌ رڳو ڪونه ويندي متيو مولائي به ان ڏينهن معنيٰ سمجهو ائين ته ختم ٿي ويندو ۽ مهرباني ڪري آئون چوان ٿو سنڌي ڀائر آهيو نڪرو روڊين تي نڪري اچو نه ته رڳو متيو مولائي به هليو ويندو سنڌ ته هونئن ئي ويندي پر متيو مولائي به هليو ويندو.